من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب إخراج اليهود من جزيرة العرب. بۇ يەھۇدىيلارنى ئەرەب يېرىم ئارىلىدىن چىقىرىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇپ، ھازىر كىتابۇل جىھاد دېگەن چوڭ بىر مەزمۇنلۇق بىر تېمىغا كەلگەنتۇق. ئۇنىڭ ئىچىدە مانا ئۇششاق-ئۇششاق، يەنى كىچىك-كىچىك تېمىلار بار. شۇنىڭ ئىچىدىن ئەمدى يەھۇدىيلارنىڭكى ئۆزىنى مانا ئەرەب يېرىم ئارىلىدىن چىقىرىش كېرەك. بۇ بىر ئۇنىڭكى ھۆكمى قانداق؟ ئۇنداق چىقارغانمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلغان؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب ئەمدى مۇشۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كەلگەن ھەدىسلەر بار. مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز ھازىر بۇ بابتا دەيدۇ. ئەمدى بۇنى جىھادنىڭكى كىتابىنىڭكى بىر تارمىقى قىلىپ بىر مەۋزۇ قويۇپ قىلدى. ئەمدى چۈنكى جىھاد دېگەن يەنى شۇ ئىسلامىي دۆلەتنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ تۇپراق، ئاشۇ ياشاۋاتقان ئاشۇنىڭكى ئۆزىنى رەسمىي ئىسلامىي بىر شەكىلدە قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بويىچە ئەمەل قىلىدىغان رەسمىي شۇ بۇ شەكىلدە قىلىش كېرەك. ئەمدى ئۇنىڭكى ئىچىدە ئەمدى خىيانەت، داۋاملىق خىيانەت مۇنداق بولغان بولسا، ئۇنى ئۇ يەردە توختاتماسلىق كېرەك، چۈنكى ئۇلار دىنىمىزغا زىيانكەشلىك قىلىش، مۇسۇلمانلارنى دىندىن يىراقلاشتۇرۇش ھەم مانا ناچارلاشتۇرۇشتىن ئىبارەت مۇنداق بىر ئىشنى قىلدى ئەمدى. ئۇنداق بولغاندا بۇنداق بىر جىھادنىڭ غەرىزى ناھايىتى، نىھايەت غايىسى مۇشۇ بولغان بولغاندىكىن شۇ قاتاردا بۇ شۇنداق دۈشمەنلەرنىڭكى بىرسى بولغان ئەڭ ئەشەددىي دۈشمەن دىن ئۈچۈن بۇ يەھۇدىي. ئەمدى ئۇنداق بولغاندىكىن يەھۇدىيلارنىمۇ مانا شۇ ئەرەب يېرىم ئارىلىدىن ئەشەدە نېمە قىلىش كېرەك؟ چىقىرىش كېرەك. چۈنكى ئەرەب يېرىم ئارىلى مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئاساسىي بۆشۈكى شۇ يەردە. يەنى شۇ يەردە بارلىققا كەلگەن. شۇ يەردە بارلىققا كەلگەن بولغاندىن كېيىن، ئۇ يەر مەركەز بولغاندىن كېيىن، شۇ مەركەز بولغان يەرنىڭكى ئۆزى مانا پاكىز بولۇشى كېرەك. ئەمدى ئىخراج دېگەن ئۇنى بىلىمىز ئەمدى. ئىخراج دېگەن ئەخرەجە يۇخرىجۇ، خەرەجە يەخرۇجۇ، چىقتى دېگەن گەپ، چىقاردى دېگەن گەپ بولىدۇ. ئەل يەھۇد. يەھۇد دېگەن ئەسلى يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى 12 ئوغلىنىڭكى، نېمە، يەقۇپ ئەلەيھىسسالامنىڭكى 12 ئوغلىنىڭكى بىرسى. كېيىن شۇ ھېلىقى ئىسرائىل ئەۋلادى، ئىسرائىل ئەۋلادى دەپ، يەقۇپ ئەلەيھىسسالام بالىلىرى دەپ ئاشتاق دەپ ئاتىلدى. كېيىن ئاندىن كېيىن شۇنىڭكى ئىچىدىكى بىر بالىسى بولغان يەھۇزا. مۇشۇنىڭكى ئىسمى بىلەن ئۇ مىللەتنىڭكى ئۆزىنى ئاتايدىغانچۇ بولدى ئەمدى. شۇ يەھۇدىي دېگەن يەھۇدىي بولىدۇ دېگەن گەپ ئەمدى تەھەۋۋۇدى يا. ئەمدى بۇ يەھۇدىينىڭكى تارىخى شۇ مۇسا ئەلەيھىسسالامدىن زاماندىن تارتىپ باشلىنىدۇ ئەمدى. ئەمدى بۇ جەزىرە دېگەن نېمە؟ جەزىرە دېگەن، جەزەرە يەزجىر، يەنى جەزەر دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ. جەزىرە دېگەن بۇ ئەسلىدە بۇ جەزىرە دېگەن مۇشۇ تۆت ئەتراپى مۇشۇ دېڭىز بىلەن قورشالغان، دېڭىز بىلەن، دېڭىزنىڭكى ئۆزى بىلەن، يەنى قورشالغان مۇشۇنداق بىر جاينىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا ئەل جەزىرەتۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنىڭكى جەمئىيسى جازائىر دېگەن جەمئىي بولىدۇ. ئەرەب دېگەن ئەمدى ئەرەب يېرىم ئارىلى. ئەرەب ئەسلى شۇ، مۇشۇ سۈرىيەنىڭكى ھازىرقى مۇشۇ شىمالدىن تارتىپ يەمەن، مۇشۇ بەھرەين، شىمال، شەرق تەرىپى. مانا غەرب تەرىپى مۇشۇ ئەرەبلەشكەن، ھەممىسى ئەرەب بولىدۇ ئەمدى. يەنى شۇ ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ بالىلىرىدىن كەلگەن. ئاندىن ئاندىن كېيىن ئەرەبلەرنىڭكى تۇرۇۋاتقان بىر يېرىم ئارال بار. شۇ يېرىم ئارالدىن يەھۇدىيلارنى ئۇ يەردە چىقىرىشى كېرەك. ئەمدى بۇ ئۇنداق بولغاندىن كېيىن ئەرەب يېرىم ئارىلى دەيمىز ھازىر. يەنى ئەرەب يېرىم ئارىلى دېگەن بۇ يەر دىنىي تەرەپتىن قەيەرنى ئەرەب يېرىم ئارىلى دەيدۇ؟ بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى مۇشۇ جۇغراپىيەلىك ئورۇننى تەيىن قىلىشتا ئوخشىمىغان مۇشۇنداق پىكىر باركەن. بۇنىڭدا دەيدۇ، جەزىرەتۇل ئەرەب دېگەن، ئەرەب يېرىم ئارىلى دېگەن. مۇشۇ قىزىل دېڭىزدىن تارتىپ، يەنى بۇرۇنقى كىتابنىڭكى نېمىسىدە. مانا مۇشۇ شەرقتىن مۇشۇ ئىراقنىڭكى مۇشۇ پۇرات ۋە دىجلە دېڭىزى كەلگۈچىلىك، جەنۇب يەمەننىڭكى ئەدەن تەرىپىدىن باشلاپ، مۇشۇ شىمال سۇرىيەنىڭكى مۇشۇ شىمال تەرىپى بولغان، مانا مۇشۇنىڭكى ئۆزىنى بۇنى جەزىرەتۇل ئەرەب دەيمىز دەپ مۇنداق نېمە قىلىدۇ، گەپچۇ قىلىدۇ ئەمدى. ئەمدى ئاساسەن مۇشۇ. يەنە بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، بۇ ھەدىستىكى جەزىرەتۇل ئەرەب پەقەت مۇشۇ مەدىنە ۋە مەككە، مەدىنە مەككىنىڭكى ئەتراپى بولغان مۇشۇ تىھامە ئېگىزلىكى دەيدۇ. مانا مۇشۇ ئەتراپى شۇ جەزىرەتۇل ئەرەب دېگەن. يەنى ھەدىستىكى جەزىرەتۇل ئەرەب مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى كۆزدە تۇتقان. بولۇپمۇ مۇشۇ مەككە بىلەن مەدىنىنىڭكى ئۆزىدە يەھۇدىينى قويماسلىق. يەنى ھىجاز، تىھامە قاتارلىق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئىچىگە يەمەن، ئۇنداق بولغاندىكىن يەمەن ۋە شۇنىڭدەك ئىراق، ئۇنىڭكى شىمال تەرىپى بولغان ئايالە تەبۇكنىڭكى ئا تەرىپى مانا نېمە قىلمايدۇ، ئۇ يەرگە مانا كىرمەيدۇ دەپ، ئاشۇنداق دەپ قارايدۇ. بۇنىڭغا ئىمام شافىئى رەھمەتۇللا ئەلەيھ ئاشۇنداق دەپچۇ قارايدىكەن. ئەمدى يەنە جەزىرەتۇل ئەرەب دېگەن ھازىرقى مۇشۇ، يەنە ئاۋيەتتە دېگىنىمىزدەك مۇشۇ قىزىل دېڭىز، شامنىڭكى غەرب تەرىپىدىن تارتىپ ھازىر ئۇ چاغدا، ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە پەلەستىنۇ، لۇبنان دەيدىغان بىر يەر يوق. مانا مۇشۇ يەردىن تارتىپ، يەنى غەرب ئاشۇ دېڭىزدىن تارتىپ، مۇشۇ شىمالدىكى مۇشۇ ھېلىقى ھىندى دېڭىزى دەيدۇ ئەمدى. پارس قولتۇقى دەيدۇ ھازىر. شۇ، ئۇنداق جەنۇبتىن يەمەندىن، مۇشۇ ئەدەندىن تارتىپ يەمەننىڭكى شىمال تەرىپى، مۇشۇ ئىراقنىڭكى مۇشۇ يېزىلىرى بولغان مۇشۇ پۇرات نەھرى، يەنى پۇرات بىلەن مۇشۇ پۇرات دېڭىزىنىڭكى ئۆزى مانا مۇشۇ يەردىن شۇ باشلىنىدۇ دەپ، ئاشۇنداق دەپ قارايدۇ ئەمدى. پۇرات دېڭىزى. پۇرات بىلەن دىجلە دەيمىز، يەنى ئىراقتىكى چوڭ دېڭىز. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبى ھۇرەيرە، شۇ ئارىدىكى بىز مەسچىتتە ئىدۇق. يەنى بىر ۋاقىتتا مەسچىتتە ئىدۇق. چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىقىپ دېدى، ئىنتەلىقۇ ئىلە يەھۇدە. سىلەر مانا نېمە قىلىڭلار، مېڭىڭلار يەھۇدىينىڭ قېشىغا دېدى. ئەمدى يەھۇدە، ئىلە يەھۇدە، بۇ غەيرىي مۇنسىرىپ. ئەمدى غەيرىي مۇنسىرىپ بولغاندىن كېيىن، بىرسى مۇشۇ پېئىل ۋەزنىگە چۈشىدۇ، يەنە بىرسى ئەلەم ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ يەھۇدىنىڭ قېشىغا مېڭىڭلار دېدى. دېگەندىن كېيىن ماقۇل دەپ بىز چىقتۇق پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە. ھەتتاكى كەلدۇق، كەلدۇق بىز بەيتۇل مىدراس دېگەن يەرگە كەلدۇق. ئەمدى بەيت دېگەن ئۆي، مىدراس دېگەن دەرس ئوقۇيدىغان بىر جاي دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئەسلى بەيتما شۇنداق بىر يەرتى، مىدراسما دەرس ئوقۇيدىغان بىر يەر، جاي. بۇ يەردە ھېلىقى ئەرەبلەرنىڭكى جامىئۇل مەسچىت دەپ مۇنداق بىر ئاتايدىغان ئاشۇنداق بىر ئىش بار. ئانداق بولغاندىن كېيىن شۇ قاتاردىكى ئىزاپەت دەپ قارايدۇ. ئانداق بولغاندىن كېيىن دەرس ئوقۇيدىغان ئاشۇنداق يەھۇدىينىڭكى ئاشۇنداق بىر يېرى باركەن. بۇ بەيتۇل مىدراس دەپ ئاتايدىكەن. ئاشۇ يەرگە كىرىپ، ئەمدى ئاشۇ يەردە تۇرغاندىن كېيىن، ئۇ يەردە ئۆزىنىڭكى تەۋراتلىرىنى ئوقۇپ، دەرس ئوقۇپ، مانا ئاشۇنداق قىلىدىغان بىر يەركەن. مانا ئاشۇنداق بولغاندىن كېيىن بۇ يەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ، ئاشۇ يەرگە شۇ كەلدۇق دەيدۇ. كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇردى. تۇرۇپ دېدىكى، يا مەئشەرە يەھۇد، ھەي يەھۇدلار جامائىتى، ئەسلىمۇ تەسلەمۇ. سىلەر مۇسۇلمان بولۇڭلار. بويسۇنۇڭلار بىزگە، يەنى ماڭىچۇ بويسۇنۇڭلار. بويسۇنساڭلار سىز سالامەت قالىسىلەر. تىنچ-ئامان، ئۆزۈڭلارنىڭكى جايىدا ھېچقانداق بىر مال-مۈلكۈڭلار، جېنىڭلارغا، زېمىنىڭلارغا ھېچقانداق بىر تەئەررۇز قىلماي، شۇ پېتىم سىلەر ئاشۇ يەردە نېمە قىلىسەن، ياشايسىلەر، دەپ شۇنداق شۇ دېدى. بىلىڭلار، شۇنىكى، جەزمەن زېمىن ئاللا ئۈچۈندۇر ۋە ئاللانىڭكى رەسۇلى ئۈچۈندۇر. ما زېمىن ئۇ مېنىڭكى دەپ قالماڭلار. زېمىن ئاللانىڭكى. ھە، ئاللانىڭكى رەسۇلى بولغان مەن نېمە؟ مەن پەيغەمبەر رەسۇلى، ئۇنداق بولغان مېنىڭ زېمىنىم. دەپ نېمە دېدى؟ شۇنىچۇ دېدى ئەمدى. ۋە جەزمەن ئىرادە قىلىمەن، شۇكى مەن چىقارغايمەن سىلىنى. ئەجلا يۇجلى ئىجلائەن دەيدۇ، يەنى ئۆزىنىڭكى ئاشۇ تۇرۇۋاتقان جايىدىن يا بىر يەرنىڭكى ئۆزىدىن قوغلاپ يەنە بىر يەرگە چىقىرىشنىڭ ئۆزىنى ئەجلا دەيدۇ. يەنى پالىغايمەن سىلىنى مۇشۇ زېمىندىن. مۇشۇ زېمىندىن نېمە قىلغايمەن؟ پالىغايمەن. بەس بىر كىشىكى تاپسا، ئۇ كىشى سىلىنىڭ ئىچىڭدىن ئۆزىنىڭكى مېلى بىلەن بىر شەينى تېپىپتۇ. ئۇنداق بولسا ئۇنى ساتسۇن، دېدى، دەيدۇ. ئەمدى سىلىنىڭكى مېلىڭلىدىن، بارنىڭكى ئۆزى، بۇ يەردە مىن مەنىسى دەيدۇ. ياكى بولمايدۇ بۇ، يەنى مۇساپەت، مۇساھەبەت. يەنى سىلىنىڭكى ئاشۇ مېلىڭنىڭكى ھەمراھلىقى بىلەن ئېلىپ كېلىدىغان بىر نەرسە باركەن. ئۇنى ئېلىپ كەتكىلى بولمايدىكەن. ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا مالنى بىللە ئېلىپ كەتسەڭ مەيلى، مېنىڭ ئېلىپ كېتىڭلار. ئەمما شۇ مېلىڭدىن باشقا يەنە بىر نەرسە باركەن. ئۇ قاۋۇ، مەسىلەن، ئېلىپ كەتكىلى بولمايدىغان، ئۆي، زېمىن، مۇشۇنداق نەرسە كېرەكلەر بولغان بولسا، سىلەر ئۇنىچۇ سېتىپ تۇرۇڭلار، سېتىڭلار. ئۇنى بىلەن مۇسادىرە قىلمىسا چىقىپ كەتسەڭلار بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن ئۆمەر، تۇردى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خۇتبە ئوقۇپ، بىر كۈنى جۈمە كۈنى خۇتبە ئوقۇپ، تۇردى دەيدۇ. تۇرۇپ دېدىكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر مەن مۇئامىلە قىلغان يا خەيبەر يەھۇدىيلىرى بىلەن ئۇلارنىڭكى ماللىرىغا مۇئامىلىچۇ قىلغان. يەنى ئۇلارنىڭكى ئاشۇ چىققان، ئاشۇ زېمىننىڭكى ئۆزىدىن چىقىدىغان مول ھوسۇل بولغان ماللىرىغا كېلىشىمچۇ قىلغان. كېلىشىم قىلىپ، مانا ئۇلار، ۋاي، ئاشۇ دېگەن، مانا بۇ ھېلىقى، مۇشۇنداق، دېگەندىن كېيىن، ۋاي، بىز ئىشلەپ، پۈتۈن چىقىمنىڭ ھەممىنى قىلىپ، ماشۇ يەردە تېرىپ، مۇشۇ مېۋە-چېۋىنىڭ ھەممىنى چىقىرىپ قىللى، كۈچ بىزدىن بولسۇن، قالغان چىقىم ھەممىسى بىزدىن بولسۇن، دېگەندىن كېيىن، ئەمىسە بولغان بولسا، بۇنى چىققان مول ھوسۇل ۋە مېۋە-چېۋىلەرنىڭكى ئۆزى قانداق بولسۇن دېسە، يېرىم بىزگە بولسۇن، يېرىمى مانا بىزگە جىزيە، سېلىق شەكلىدە سىلەر بېرىسىلەر دېگەندىن كېيىن، ھە، ماقۇل دەپ، ئاشۇنىڭ ئۈچۈن كېلىشكەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، نۇقرىكۇم ما ئەقەررەكۇمۇللا. بىز مانا توختىتىمىز سىلىنى، مادامىكى سىلىنى ئاللا توختاتقان مۇددەتكىچىلىك. يەنى ئاللا تائالا قاچانلىققا داۋاملىق مۇشۇ يەردە تۇرمايسەن. يەنى ئاللانىڭكى ئىرادىسىگە بىر ئىش. مانا ئارازىنىڭ ئىرادىسىگە ئىش. يەنى ئاللا تائالا مانا پالان مۇددەتتىن كېيىن ئۆزىدە تۇرسۇن، ئۇندىن كېيىن چىقىپ كەتسۇن دەپ، مانا ئاشۇنداق دېسە، ئۇ چاغدا چىقىپ كېتىسىلەر دەپ شۇنداقچۇ دېگەنتى. ۋە جەزمەن كۆردۈم مەن، مانا ئۇلارنى پالىۋېتىشنى مەنچۇ كۆردۈم. يەنى بۇلارنى پالىۋېتىشنى، كۆردۈم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. يەنى كۆردۈم دېگەن شۇنداق ئويلىدىم. بۇ يەردە رەئەيتۇ دېگەن كۆز بىلەن ئەمەس، يەنى پىكىر قىلىپ ئويلىدىم دەپ شۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا خالىغان مۇددەتتە مۇشۇ يەردە تۇرىسىلەر، ئاشۇ كېلىشىمگە ئاساسەن. لېكىن مەن سىلىنى چىقىرىۋېتىشنى ئويلاۋاتىمەن. بۇ يەردە تۇرمايسىلەر دېگەن. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا، مانا بۇ كەلگەن ۋاقتىمىزدا مەدىنەمنىڭكى ئەتراپىدا ئۈچ تۆت دانە قەبىلە يەھۇدىيلار بارتى. بەنى نەزىر، دەيمىز، بەنى قاينۇقا، دەپ ئۇنى ئاتىلىدۇ. ئاندىن كېيىن خەيبەر، بەنى نەزىر دەيمىز، بەنى قۇرەيزە، دېگەنلىدەك مۇشۇنداق يەھۇدىيلار بولغان. بۇ يەھۇدىيلارنىڭكى بۇ چاغدا ئۆزى پالاشنىڭكى مەسىلىسى 4-يىلى، باشلانغان. باشلىنىپ، ئەنە بەنى نەزىرنىڭكى ئۆزىنى ئۇنى سۈرگۈن قىلدى رەسمىي ئايەتكە ئاساسەن. ئۇنى شۇ تۇتۇپ نېمە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بەنۇ قاينۇقانى قىلدى، ئۇنىڭدىن كېيىن ئەڭ ئاخىرىدا خەيبەر، قىلىپ قالغان ۋاقتىمىزدا بۇنىمۇ شۇنداق، قىلىشقا مانا نېمە قىلغان. ئەمما شۇ جەرياندا يەنە بىر قانچە يەھۇدىيلار شۇ يەردە قېلىپ كەپتىكەن، كېيىن كېلىدۇ ئەنە. بەس ئۇ ۋاقىتتاكى مانا كەسكىن نىيەت قىلىۋىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاشۇنىڭغا. يەنى ئاشۇ پالىۋېتىشقا. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى، مۇشۇنداق پالىۋېتىشنى ئويلايمەن دەپ، گەپ سۆزنى، يەھۇدىيلار ئاڭلىغاندىن كېيىن، ئۆمەر رەزىياللاھۇ تائالا رەسمىي ئەمدى بۇنى پالايمەن خەيبەردىن دەپ ئاشۇ گەپنى مانا بۇ، ئاشۇ كەسكىن قىلىۋىدى. كەلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئوخشىغان بەنى ئەبى ھۇقەيق دېگەن يەھۇدىيلارنىڭ ئىچىدىكى چوڭ بىر قەبىلە ئىكەن. شۇ قەبىلىنىڭكى مانا بالىلىرىنىڭكى بىر كاتتىسى، يەنى بىرسى كېپتۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا قېشىغا. كېپ دېدى، يا ئەمىرەل مۆمىنىن، سەن بىزنى چىقىرامسەن؟ مۇشۇ زېمىندىن بىزنى چىقىرىۋاتامسەن؟ ۋە جەزمەن مېنى مۇقىملاشتۇرغان تۇرسا بىزنى مۇھەممەد ۋە بىز بىلەن مانا ماللارغا كېلىشىم قىلغان تۇرسا، چىققان مالنىڭكى ئۆزىنى يېرىمىنى بېرىمىز، ئەنە، قانچىلىك چىققان بولسا شۇ نەرسىنى ماقۇل دەپ كېلىشىم قىلىپ ئاشتاق قىلغان تۇرساق، مانا مۇھەممەد مۇشتاق مۇقىملاشتۇرغان تۇرسا دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئايا، گۇمان قىلامسەن؟ شۇنىكى جەزمەن مەن ئۇنتۇلۇپ قالدىم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزىنىكى، كەيفە بىكە ئىزا ئۇخرىجتە مىن خەيبەرە تەغدۇ بىكە قۇلۇسۇكە لەيلەتە بەئدە لەيلەتىن دېگەن گەپنى ساڭا دېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە سەن بۇنى ئاڭلاپ، سەن ئۇنتۇلۇپ قالدى، ئۇنتۇلۇپ قالدى دەمسەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىر مەندىن ۋاپات بولۇپ 10 نەچچە يىل بولسا مەن ئۇنتۇلۇپ قالمىدىم بۇ گەپنى. دەپ، شۇنداق دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. قانداق بولا ساڭا؟ قاچانكى چىقىرىلساڭ سەن خەيبەردىن. ئاشۇ يەھۇدىنىڭكى ئاشۇ بىر باشلىقى دېگەن گەپ. يا خەيبەردىن چىقىرساڭ قانداق بولا؟ ئاشۇ گەپنى كېلىشىم قىلغان ۋاقتىمىز مۇشۇ گەپنى دەپتىكەن. مانا ماڭىدۇ سەن بىلەن سېنىڭكى تۆگىلىرىڭ. سېنىڭ تۆگىلىرىڭ، يەنى قۇلۇس دېگەن قەرسەتۇنىڭ جەمئىسى تۆگە، ياش تۆگە دېگەن گەپ. سېنىڭكى تۆگىلىرىڭ كېچە كېچىدىن كېيىن. يەنى بىر كېچە، كېچىمۇ كېچە كۈن مۇشتاق ماڭىدۇ، سۈرگۈن قىلىپ مۇشتاق چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە. شۇ چاغنىڭ ئۆزىدە سېنىڭ ئەھۋالىڭ قانداق بولا دېگەنتىغۇ. مەن بۇ گەپنى ئۇنتۇلۇپ قالمىدىم. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى چىقىرىۋاتىمەن دېگەن. دېدى. دېگەندىكى بۇ ئەبى ھۇقەيق، بەنى ئەبى ھۇقەيقنىڭكى بىرى، يەنى شۇ كاتتىسى، ھازىھى كانەت ھۇزەيلەتە مىن ئەبىل قاسىم دەپتۇ. بۇ كىچىككىنە بىر چاقچاق بولغان ئەبۇل قاسىمدى. رەسمىي جىددىي دېمىگەنتى بۇ، چاقچاق مۇنداق دەپ قويغان گەپتى، دەپتۇ ئەمدى. ئەمدى ھۇزەيلە دېگەن، بۇ، چاقچاق قىلىپ، دېگەن گەپ، ھۇزەي دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ، يەنى چاقچاق دېگەننى چوڭ كىشىگە بولمايدۇ ئەمدى. بۇ كىچىككىنە بىر چاقچاق بولۇپ قالغانتى، دەپتۇ. دېگەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا دېدىكى، كەزەپتە يا ئەدۇۋاللا. ھەي ئاللانىڭ دۈشمىنى، يالغان گەپ قىلدىڭ. دەپ ئاشۇندىن كېيىن، ئۇندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۇلارنىچۇ ئۇ يەردىن پالىدى. يەنى خەيبەردىنمۇچۇ چىقىڭ دەپ ئۇنى ھايدىۋەتتى دەيدۇ. ۋە بەدى ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ بۇ يەھۇدىيلارغا بىر نېمەسىنىڭكى قىممىتىنىڭكى بولغان ئىدى ئۇلار ئۈچۈن مېۋىدىن. مانا مېۋىدىن، بولغان، مەسىلەن، مال ۋە تۆگىلەرنى ۋە تۆگىلەرنى نېمە قىلدى؟ ئۇلار ئۈچۈن بولغان، مانا مېۋىلەردىن بولغان نەرسە قىممىتىنى مانا بەردى، يەنى مال، بەردى، تۆگە بەردى، ئەرۇز بەردى. يەنى ئەرۇز دېگەن، ئەرەز دېگەن گەپ مۇشۇ ھېلىقى قوي، كالىدىن، تۆگىدىن باشقا نەرسىنى ئەرۇز دەيدۇ. تىجارەت ماللىرى، مەسىلەن، كىيىم-كېچەك، مۇشۇنداق بىر نەرسە ئۇ. مۇشۇ ئەرۇزنى بەردى ئەقتاپتىن. يەنى ئەقتاپ دېگەن گەپنىڭكى ئۆزى جەمئىي قەتەپ دەيدۇ. بۇ ھېلىقى تۆگىنىڭكى ئاشۇ مۆلىسى. يەنى ئۇ ئەرۇز دېگەن تۆگىنىڭ مۆلىسى ۋە ئاغامچىلىرى، ھىبال ۋە شۇنىڭكى غەيرىي بولغان تۆگىنىڭكى ئۇچىدىكى نەرسىنى ھەممىنى نېمە قىلىپ بەردى؟ ئاشۇنىچۇ بەرگەنتى. بېرىپ، ئەمدى مۇشۇ نەرسىنى ئېلىپ، ھەممەڭ چىقىۋېتىپىڭلار دەپ، ئاشۇنداق نېمە قىلغان؟ پالىۋاتقان دېدى. ئەمدى ئۇلار ئۈچۈن مېۋىنىڭكى قىممىتىنى بەردى دېگەن، ئەمدى ئاشۇ يەردە ھېلىقى مېۋىنى مانچىلىك، بارسا مانچىلىك، يەنى يېرىمى دېگەندىن كېيىن، بۇ مېۋە ھازىر بۇ يىل ئەمدى قانچىلىك چىقىدۇ؟ شۇ چاغنىڭكى ئۆزىدە ئەمدى شۇ چىققان يا مېۋە يا قېلىپ قالماقچى. شۇ مېۋىنىڭكى ئاشۇ قىممىتى قانچىلىك كېلىدۇ؟ شۇنىڭكى قارشىلىقىدا ئاندىن كېيىن، ماۋۇ، مانچە دىرھەم، مانچە پۇل بولغان بولسا، مانا ماۋۇ كالا، قوي، ما نەرسىنى ئېلىڭلار. ئاندىن كېيىن شۇ ئارقىلىق مانا چىقىۋېتىڭلار دەپ ئاشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋەسىيەت قىلغان ئىدى ئۈچ ئىشقا. قاۋۇ دېسە دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ ئىشنىڭ شۇ تۆۋەندىكى. چىقىرىڭلار سىلەر مۇشرىكلارنى جەزىرەتۇل ئەرەبتىن چىقىرىڭلار. ئەرەب يېرىم ئارىلىدىن ھېچقانداق بىر مۇشرىك، يەنى يەھۇدىي، بۇ قالمىسۇن، دېدى. ئەمدى بۇ يەردە بۇ يەھۇدىي، يەنى جەزىرەتۇل ئەرەبتىن يەھۇدىي چىقىرىش، ئەمما خرىستىيانچۇ، يەنى ناسارا، بۇ گەپچۇ يوق. ئەمما ناسارامۇ شۇنىڭ ئىچىدىچۇ بار. مانا مۇ ھەدىسكە ئاساسەن، مۇشرىك دېگەن بۇ يەردە شۇ خرىستىيانلار بىلەن يەھۇدىي ئىككىسىنى ئاساس قىلىدۇ. ئەمما ئەرەب يېرىم ئارىلىدا بۇ ھېلىقى مۇشرىكلارنىڭ ئۆزى تۇرمايدۇ. يا مۇسۇلمان بولىدۇ، ياكى بولمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە ئۆلتۈرۈلىدۇ. ئۇ يەردە جىزيە بېرىپ توختىتىپ ئۇنداق قىلىدىغان ئىش يوق. ئەمما خرىستىيانلارغا كەلگەن ۋاقىتتا يەھۇدىيلارغا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆز دىنىدا قالسىمۇ، لېكىن جىزيە بېرىش ئارقىلىق بۇ يەرنى شۇ مەلۇم مۇددەت بۇ يەردە توختاتقان. ئۇنىڭدىن كېيىن ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى، يەنى ئۇمۇ بىر ئۈچ تۆت قەبىلە بولغاندىكىن چوڭ تەدرىجىي ئاشۇنداق نېمە قىلغانتى، ئۇنى سۈرگۈنچى قىلغانتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەسىيەت قىلىپ، ئۈچ ۋەسىيىتىنىڭ بىرسى مۇشۇ. ئىككىنچىسى، سىلەر ئىجازەت قىلىڭلار. يەنى بېرىڭلار. مانا ئەلچىلەرگە بىر نېمەسىنىڭكى ئوخشىشىنىكى بېرىتىمەن، ئۇلارغىچۇ بېرىتىم. يەنى ئۇلارغا بەرگەن بىر نەرسىنىڭ ئوخشىشى سىلىمىچۇ بېرىڭلار. يەنى بىر يەرگە بىر، سىلىنىڭ قېشىڭلار بىر يەردە بىر ئەلچى كېلىپ قالغان بولسا، مانا ئەلچىنىڭكى قانداق مۇئامىلە قىلىش. مانا ئۇ ئەلچىلەرنىڭكى ئۆزىگە، مانا باشقا دۆلەتلەرنىڭكى ئاشۇنداق ئەلچى كېلىپ قالغان بولسا، ئۇلارغا قانداق مۇئامىلە قىلىش، مانا قانداق كۈتۈۋېلىش. مانا ئاشۇ شەكىلدە بولغان بولسا، مانا ئۇلارنى قەتئىي ئۆلتۈرۈشكە بولمايدۇ. مانا ئۇلارنى ناھايىتى قوپال مۇئامىلە قىلىشقا بولمايدۇ. تۇتۇۋېلىشقا بولمايدۇ، سولىۋېلىشقا بولمايدۇ. بۇ بىر پىرىنسىپ ئىسلام دىنىمىزدىكى مۇشۇ ئەلچىلەرگە قويغان. مەن ئاشتاق قىلدىم، سىلىمۇ ئاشتاقچۇ قىلىڭلار. ھەرگىز بىر يەردە بىر ئەلچى كېلىپ قالسا، سىلەر ئاندىن كېيىن، ۋاي، بىزنىڭ دۈشمىنىمىزدى، دۈشمەننىڭ ئەلچىسى كېلىپتۇ دەپ ئۇنى تۇتۇۋالدى يا ئۆلتۈردى دەپ ئۇنداق قىلساڭلارچۇ بولمايدۇ، دېگەن. ئەمدى بۇ نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى ئەمدى بۇ ئەلچى كەلگەن ۋاقتىمىزدا بىر دۆلەتكە ۋاكالىتەن، شۇ خەلققە ۋاكالىتەن بىر ئەلچى كېلىدۇ. يا بىر قانچە. كەلگەندىن كېيىن ئۇ يەردە مۇئامىلە ناھايىتى ياخشى قىلمىسا بولمايدۇ. ئەگەر ئۇ مۇئامىلىنى ئەسكى قىلىپ، ناچار قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھېلىقى خارلاپ ياكى بولمىسا تۇتۇپ ئانداق قىلسا، بۇ ئادەم ئۇ يەرگە بارغاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالىنى ئۇقۇپ، ۋاي ئانداق ئەسكى ئىكەن، مۇنداق ئەسكى ئىكەن دەپ، بۇ ئادەملەرنىڭكى ئۆزىنى دىندىن يىراقلاشتۇرۇۋاتىدۇ. بۇنداق بىر ئىش شۇ بار. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ غەيرىدىن كەلگەن ئاشۇنداق ئەلچىلەرنىڭكى ئۆزى ۋەكىل بولۇپ، بۇنىڭغا ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىش كېرەك. دېدى ئىبن ئابباس، ۋە شۇ ئەمدى دەيدۇ ئىبن ئابباس ئۈچىنچىدىن. بۇ يەردە ئەمدى، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئالدىدىكى، مەسىلەن، زۆھرى رەھمەتۇللا ئەلەي، ئىبن شىھاب، شۇ ئادەمنىڭكى دېگەن بولۇشى مۇمكىن. ئۈچىنچىدىن چۈشۈپ تۇرۇپتۇ، ئۈچىنچىدىن گېپىنى قىلماپتۇ. ياكى دېدى ئىبن ئابباس، بەس ئۇنتۇلدۇرۇم مەن ئۈچىنچىسىنى، مەن ئۇنتۇلدۇرۇلدۇم. يەنى ئۇنتۇلۇپ كەپتىمەن ئۇنى دەپ، ئۈچىنچىسىنى نېمە قىلمىغانتى، دېمىگەنتى دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى جابىر. خەۋەر بەردى ماڭا ئۆمەر خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپكى جەزمەن. مانا ئۆمەر ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن مەن يەھۇدىيلار، ناسارالارنى ئەرەب يېرىم ئارىلىدىن نېمە قىلىمەن؟ چىقىرىمەن. ئۇ يەردە چوق قالمايدۇ. مانا مانىڭدا ئوپئوچۇق، بۇ يەردە ناسارا بار ئەمدى. ئەمما بابنىڭكى ئۆزىدە، ئاۋۇ ھېلىقى يەھۇدىيلارنى چىقىرىش دەپ باب قويدى، ئەمدى ناسارانى دېمەس. چۈنكى يەھۇدىيلار چىقارسا، ناسارا ئۇنداق ئاسان، ئۇنداق تەسمىچۇ ئەمەس ئەمدى. يەنى يوق دېيەرلىك ئەمدى ناسارالار ئۇ يەردە. ھەتتاكى تەرك ئەتمەيمەن شۇ ئەرەب يېرىم ئارىلىدا پەقەتلا مۇسۇلماننى. دەپ شۇنداقچۇ دېدى. شۇڭا بۇ يەردە جەزىرەتۇل ئەرەبنىڭكى مۇئەييەن جۇغراپىيىلىك ئورنى نە؟ مۇشۇ يەردە ئاۋۇ يەردە بىز دېگەندەك ئاشۇنداق بىر ئىختىلاپچۇ بولۇپ قالغان. شۇ يەھۇدىيلار ھازىر يەمەندىمۇ باركەن. يەمەننىڭكى ئۆزىدىمۇ. شۇ بەزى ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى جەزىرەتۇل ئەرەبنىڭكى ئۆزىنى مەدىنە بىلەن مەككە، ئۇ ھىجاز رايونى ۋە شۇنىڭكى ئەتراپىدىكى تىھامە دەيدۇ، ئاشۇ ئەتراپىدىكى رايون. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى يەمەن ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ تەبۇكنىڭكى ئا تەرىپى بولغان جاي مانا كىرمەيدۇ دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى ۋە يەنە بىر رىۋايەتتە، ھەر ئاينى ئەگەر مەن ياشاپ قالسام، ئەگەر خالىسا ئاللا تائالا، يەنى ئۆزىنىڭ ئاخىرقى ھاياتىدا شۇنى دەپتۇ. قەسەم ئاللاغىكى، مەن ئەگەر ياشاپ قالسام، ئىنشائاللا، ھەر ئاينى چىقىرىمەن، يەھۇدىي ناسارالارنى جەزىرەتۇل ئەرەبتىن چىقىرىمەن، دېگەنتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ۋەسىيەتچۇ قىلغانتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى بۇ گەپنى ئىجرا قىلىپ بولغۇچە ۋاپات بولۇپ كەتتى دېگەن گەپ ئەمدى. ئۇنى ئەمدى مەن قىلىمەن دېگەن گەپ ئۆمەر رەزىياللاھۇ تائالا. ئۈچىنچى پەسىل، ئىككىنچى پەسىل. مانا بۇ ئىككىنچى پەسىلدە پەقەت ئىبن ئابباسنىڭكى لا تەكۇنۇ قىبلەتانى دېگەن ھەدىسچۇ بار. ۋە جەزمەن ئۆتۈپ كەتتى بۇ ھەدىس، جىزيە بابىدا ئۆتۈپ كەتتى. يەنى لا تەكۇنۇ قىبلەتانى فى ئەرزىن ۋاھىدەتىن دېگەن ئاشۇ ھەدىس. مانا بۇ ھەدىس يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن. ئۈچىنچى پەسىل. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا پالىغان ئىدى. مانا يەھۇدىي ناسارالارنى ھىجاز زېمىنىدىن پالىغان ئىدى. ۋە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ ۋاقىتتاكى غالىب كېلىۋىدى ئەھلى خەيبەرگە. يەنى ئەھلى خەيبەرنىڭكى ئۈستىدىن غالىب كېلىپ، ئۇ يەرنى مانا ئېلىۋىدى. ئىرادە قىلدى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردىن يەھۇدىيلارنى چىقىرىۋېلىشنى، چىقىرىشنى ئىرادە قىلدى. ۋە بولدى زېمىن ئۇ ۋاقىتتاكى مانا غەلىبە قىلىنىۋىدى شۇ زېمىنغا. شۇ زېمىنغا غەلىبە قىلىپ، يەنى مۇسۇلمانلار ئېلىپ، مانا ئاشۇنداق قالغان ۋاقتىمىزدا، مانا بۇ خەيبەر زېمىنى ئاللا ئۈچۈن ۋە ئاللانىڭ رەسۇلى ئۈچۈن ۋە مۇسۇلمان ئۈچۈن بولغان. مۇنداقچۇ بولغان. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بولغان. شۇنىڭ بىلەن يەھۇدىيلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورىغان. شۇنىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى شۇنىڭغا قىلىپ قويغانكى، مانا بۇلار، يەنى قىلىدۇ. يەنى يېتەرلىك، يەنى كىپايە شەكىلدە قىلىدۇ ئىشنى ۋە ئۇلار ئۈچۈن، مۇسۇلمانلار ئۈچۈن چىققان مېۋىنىڭكى يېرىمى بار دەپ مۇشۇنداق بولسا كېرەك دەپ مۇشۇنداق سوراشقان. يەنى بىز پۈتۈن ئاشۇ تېرىيدىغان، مانا ئوتايدىغان، مانا مېۋە چىقىرىدىغان زىرائەت ھەممىنى بىز قىلىمىز. كۈچىمىزنى تارتىپ، ئاشۇ ئوغۇت تارتىپ ھەممىنى قىلىمىز. ئەمما چىققان نەرسىنىڭكى يېرىمى بولغان سىلىگە بولسۇن دەپ سوراشقان. سوراشقان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن: نۇقرىكۇم ئەلا زالىكە ما شىئنا. بىز سىلىنى ئاشۇ دېيىشكەن كېلىشىمىگە ئاساسەن، بىز خالىغان مۇددەتتە سىلىنى ئاشۇ يەردە توختىتىمىز دېگەن. يەنى خالىغان مۇددەتتە دېگەن كۆڭلىمىز قاچانلا خالىغان بولسا شۇ چاغنىڭ ئۆزىدە چىق دەيمىز، چىقىۋېتىسىلەر دېگەن. شۇنىڭ بىلەن مانا فەئۇقىررۇ ھەتتا ئەجلاھۇم ئۇمەر. يەنى بۇلارنى شۇ كېلىشىمگە ئاساسەن نېمە قىلىندى؟ توختىتىلدى. ماقۇل دەپ تۇرغۇزۇلدى. ھەتتاكى ئۇلارنى ئۆمەر، مانا ئۆزىنىڭكى، مانا ئىمارەت، يەنى ئۆزىنىڭكى خىلاپەت دەۋرىدە تەيما ۋە ئەرىھاغا پالىدى دەيدۇ ئەمدى. ئەمدى تەيما ئەرىھا دېگەن ھازىرقى مۇشۇ پەلەستىندىكى مۇشۇ لۇبنان ئەتراپىدىكى مۇشۇ شام دىيارى دەيدۇ، شۇ چاغنىڭ ئۆزىدە. ئاشۇ يەردىكى بىر شەھەر. مانا ئاشۇ شەھەرنىڭكى ئۆزى ھازىر ئەرىھاما دەپ ئاتىلىدۇ، ئەنە ھازىرمۇ بار. مانا بۇ تەيما دەپمۇ ھازىرمۇ بار. ئاشۇ يەرگە پالىغان. چۈنكى ئۇ يەرنىڭكى ئۆزى، ئۇ يەردە دېگىنىمىزدەك بۇ جەزىرەتۇل ئەرەبكە كىرمەيدۇ. كىرمىگەندىن كېيىن بۇ جەزىرەتۇل ئەرەب پەقەت مۇشۇ شىمال تەرىپىدىن شامنىڭكى ئاشۇ، ھېلىقى، مۇشۇ تەبۇك نېمىسىنى باشلاپ، سەل چېگرىسىنى باشلاپ دەيدۇ. ئاشۇ يەردىن باشلاپ، ئاندىن كېيىن جەنۇب، مۇشۇ يەمەنگىچىلىك. ئۇنداق بولغاندىكىن بۇ جەرياندا، مانا بۇ پەقەت جەزىرەتۇل ئەرەب دېگەن شۇ مەدىنە بىلەن مەككە ۋە ھىجاز. مۇشۇ رايونلىرى ۋە تىھامە، مۇشۇ ئەتراپ، يەمەننىڭكى ئەتراپىدىكى ما تەرىپىدە بولغان شۇ يەرنى كۆزدە تۇتىدۇ ئەمدى. شۇڭا ئۇ يەردە بىر نوپۇسلۇق بىر يەھۇدىي ياكى خىرىستىيانچۇ يوق. بابۇل پەيئى. بۇ پەيئىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ. پەيئى. پا يەپئۇ دېگەن قايتتى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە قايتتى دېگەن گەپ، يەنى پەيئى دېگەن گەپنىڭ ئۆزى ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتۈلدى. غەنىيمەت، نەپس ۋە پەيئى ھەم جىزئى دەيمىز، خاراج دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى پەيئى پەقەت مانا كاپىرلار تەرىپىدىن ئۇرۇش بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يا ئۇرۇشقاندىن كېيىن، ئۆز ئىختىيارى بىلەن مۇسۇلمانلارنىڭكى قولىغا چۈشكەن ئولجىنىڭكى ئۆزىنى، بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ پەيئى دەيدۇ ئەمدى. يەنى پەيئى دېگەن گەپ. ئەمدى بۇ پەيئىنىڭكى ئۆزى، بۇنى بۇ ھېلىقى كىشىلەرگە نېمە قىلىپ بەرمەيدۇ. يەنى خۇمۇس شەكلىدە ئۇنى بۆلۈپ بېرىدىغان، غەنىيمەت شەكلىدە بۆلۈنمەيدۇ. بۇنى پەقەت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام خاس بولغان بىر نېمە ئۇ نەرسە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى خاس بولىدۇ. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئائىلىسى، بالا-ۋاقىلىرىنىڭ، شۇنىڭدەك مانا غېرىب مىسكىنلەرنىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا ئېھتىياج بولغان كىشىلەرگە ئۆزى ئىختىيار قىلىپ بېرىدىغان نەرسە. مانا بۇ نېمە ئۇ؟ پەيئى دەپ ئاتىلىدۇ. بىرىنچى پەسىل. مالىك ئىبن ئەۋس ئىبن ھەدىسان رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مالىك، دېدى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداقچۇ دېدى. جەزمەن ئاللا تائالا جەزمەن خاس قىلدى ئۆزىنىڭكى پەيغەمبىرىنى ما پەيئىگە، مانا پەيئىگە نېمە قىلدى؟ خاس قىلدى. يەنى بىر شەيئى بىلەنكى بەرمىدى ئاللا تائالا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھېچقانداق بىر شەيئىگە نېمە قىلمىدى؟ ئۇنىچۇ غەيرىگىچۇ بەرمىدى. مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشقا بولغان ھېچقانداق بىر كىشىگە بەرمىگەن بىر نەرسە بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا مۇشۇ پەيئىگە نېمە قىلدى؟ خاس قىلدى. مانا بۇ پەيئى قاۋۇ؟ مانا مۇشۇ ئاۋايەتتە دېگىنىمىزدەك، ھېچقانداق بىر ئۇرۇش بولمىغان ھالەتتە ئۆز ئىختىيارى بىلەن مانا مۇسۇلمانلارنىڭ قولىغا چۈشكەن ئولجىنىڭكى ئۆزى ئۇرۇش ھالىتى بولغان بولسا، مانا ئۇرۇش مەيدانىدا ئۇرۇشۇپ مۇنداق ئالغان بولسا، ئۇ غەنىيمەت بولىدۇ. مانا ئۇ، مەسىلەن، قومانداننىڭكى، ئىمامنىڭكى ئۆزى، مانا ئۇ ئەسكەرلەرگە، مەسىلەن، ھەر بىر ئەسكەرلەرنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ئۆزى ئايرىم غەنىيمەتتىن باشقا بىر ئەسكەرلەرنى بېرىدۇ، ئۇنى نەپلە دەيدىغان بولدى، سەلەپ دەپ. ئۇنداق بولغاندىكىن پەيئە دېگەن، بۇنى ھېچقانداق بىر ئادەمگە بەرگەن، ئۇ خاس، ئۇ بېرىلمەي، پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالام خاس قىلغان بىر نەرسە. ئاللا تائالا مۇشۇنداق قىلىپ بەرگەن. ئاندىن كېيىن ئوقۇدى. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، «وما أفاء الله على رسوله منهم» دېگەن، مانا ئاشۇ ئايەتنى نېمە قىلدى؟ ئوقۇدى، ئاللا تائالانىڭكى قەدىر دېگەن نېمىگىچىلىك؟ ئايەتكىچە، سۈرە ھەشردىكى ئالتىنچى نېمە ئۇ؟ ئايەت دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتتە ئۇ ئانداق بىر نەرسىكى پەيئى قىلىپ بەردى ئاللا تائالا ئۇ ئايغا نېمە كەلگەن؟ ئاللانىڭكى ئەلچىسىگە. ئاللانىڭ ئەلچىسىگە ئۇلاردىن، ئاللانىڭ ئەلچىسىگە، مانا ئۇلاردىكى، يەنى يەھۇدىلاردىن ئاللانىڭ ئەلچىسىگە پەيئى قىلىپ بەردى دېدى. ئانداق ئۇ پەيئى قىلىپ بەردى دېگەندىن كېيىن ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام خاس ئاشۇنداقچۇ قىلىپ بېرىپتۇ. ئۇنداق بۇنىڭدا باشقا ئادەمنىڭ ھەققىچۇ يوق. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى، ئۇ يەردە دېگىنىمىزدەك، ئۆزى، ئائىلىسى، بالا-ۋاقىلىرى ۋە شۇنداق غېرىب مىسكىنلەرگە مانا مۇشۇنداق بېرىدىغان نەرسىچۇ بۇ ئەمدى. بەس بولدى، بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن خالىس بولغان بولدى بۇ پەيئى. مانا ئىنپاق خەجلەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەھلىگە، ئۆزىنىڭكى بىر يىللىق نەپىقىسىنى ما مالدىن، پەيئى ئېلىنغان مالدىن، ئاندىن كېيىن ئانداق بىر نېمەسىكى، ئاندىن كېيىن ياخۇزۇ، ئاندىن كېيىن ئالىدۇ، ئانداق بىر نېمە قېلىپ قالدى. قېلىپ قالغان نەرسىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالىدۇ، ئالغاندىن كېيىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قويىدۇ. مانا مەجئەلى مالىللا. مانا ئاللا تائالانىڭ مېلىنى قويغان يەردىچۇ قويىدۇ. ئاللا تائالانىڭ مېلىنى قويغان يەركى نېمە؟ ئۇنىڭدىن كېيىن ئېشىپ قالغان بولسا، مەسىلەن، ئۇنى ئاللا تائالانىڭ مېلىنى قويغان يەرنىڭكى ئۆزى غېرىب مىسكىن، فۇقارا مىسكىن، مۇشۇنداق ئېھتىياجى بولغان كىشىلەرگە نېمە قىلىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قويىدۇ دەپ مۇشۇنداقچۇ قىلغان دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بولغان ئىدى بەنى نەزىرنىڭكى ماللىرى، بىر مالنىڭكى قاتارىدىن بولغان ئىدىكى، پەيئى قىلىپ بەرگەن ئىدى. مانا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قىلىپ بەرگەن، پەيئىچۇ قىلىپ بەرگەن. بۇ ئانداق بىر نېمە ئىدىكى، جاپا تارتمىغان مۇسۇلمانلار ئۇنىڭغا، مانا، ئات بىلەن، ۋەيلا، نېمە بىلەن، ئۇلاق بىلەن ئۇنچىلا، مانا، ئۇ ئىش قىلىمىز، ۋاي دەپ ئۇنداق بىر ھەرىكەت قىلىپ، ئۇنداق بىر چۇ قىلمىغان. يەنى ئۇرۇش ھالەتچۇ قىلمىغان. بەس بولغان بۇ، مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن، خاسسەتەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن بولغان. يەنى بەنى نەزىردىن قەبىلىسىدىن ئالغان ئولجىنىڭكى ئۆزى. دەيدۇ ئەمدى. ئەمدى ئالغان. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن خەجلەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەھلىگە بىر يىللىق نەپىقىسىنى بېرىپ، ئاشۇنداق نېمە قىلدى؟ خەجلەيتتى ئەمدى. ئىنپاق قىلاتتى. ئاندىن كېيىن قىلىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېلىپ قالغان نەرسىنى قورالدا، مەسىلەن، سىلاھ دېگەن قورال، كىرا دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى پۇتلۇق ھايۋان دېگەن گەپ، يەنى ئات ئالىمەن، تۆگە ئالىمەن دېگەن يەرنىڭكى ئۆزىدە مانا ئاشۇ يەردە قىلىتتى، نېمە قىلىش ئۈچۈن؟ ئۇددەتەن. تەييارلىق قىلىش ئۈچۈن ئاللانىڭ يولىدا. مەن ئاللانىڭ يولىدا تەييارلىق قىلىمەن دەپ، مەن ئاشۇ ئۆزىنى ئېشىپ قالغان ئاشۇ بەنى نەزىرنىڭكى نېمىسىنى ئاشۇ يەرگە نېمە قىلدى؟ ئىشلىتىتتى دەيدۇ. ئىككىنچى پەسىل. ئەۋف ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتتى، قاچانكى كەلسە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا پەيئى كەلگەن بولسا، مانا تەقسىم قىلىپ بۆلۈتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆزى شۇ كۈندە. شۇ كۈننىكى ئۆزىدە نېمە قىلىۋاتىتتى؟ تەقسىم قىلىپ بۆلۈۋاتىتتى. بېرىۋاتىتتى. يەنى شۇ كۈننىڭ ئۆزىدە ئۆزىگە لازىم بولسا، ئۆزىگە، مانا ئائىلىسىگە بىر يىللىق قىلىپ، ئاشۇنداق قىلىۋاتىتتى. ئۇنىڭدىن ئېشىپ قالغان بولسا، بەس بېرىتتى، ئاھىلىغا ئىككى نىسىپ. يەنى ئاھىلىغا دېگەن، يەنى ئەھلى بار، ئايالى بار، بالا-ۋاقىسى بار ئادەمگە ئىككى ھەسسە قىلىپ بېرىتتى. ۋە بويتاق، يەنى ئائىلىسى يوق كىشىلەرنىڭكى ئۆزىگە بىر نىسىپچۇ بېرىتتى. بەس ئاندىن كېيىن قىچىردىم مەن دەيدۇ. قىچىرغاندىن كېيىن ماڭا بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا ئىككى نىسىپ بەردى. چۈنكى مېنىڭ بالا-ۋاقام بولغاندىكىن دەيدۇ. ۋە بېرىتتى مەن ئۈچۈن ئەھلى بولغان ئىدى. ئاندىن كېيىن قىچىردى مەندىن كېيىن ئەممار ئىبن ياسىرنى. قىچىردى ئۇ زاتنىڭكى ئۆزىگە بىر نىسىپ بېرىپتۇ. چۈنكى ئەممار ئۇ چاغنىڭ ئۆزىدە بالا-ۋاقىسى يوق، يالغۇز ئىكەن. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ئىبن ئۆمەر، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بىر نېمەسىنىڭكى ئەۋۋىلىدىكى كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر شەيئى. بىر شەي، يەنى پەيئىدىن بولغان بىر شەي. بىرىنچى قېتىم كەلگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆردۈم، باشلايدۇ. نېمىدىن؟ مۇھەررىرىنلەر بىلەن نېمە قىلدى؟ باشلايتتى. يەنى مۇھەررىرىن دېگەن ئازاد قىلىنغان. يەنى ئازاد قىلىنىپ، يەنى بىر ئادەملەرنىڭكى ئۆزى ئازاد قىلغان ئازادگەردار دەيمىز. شۇ كىشىلەرگە بېرىدىكەن. چۈنكى قۇللۇق دەۋرىنىڭكى ئۆزىنى قۇللۇقتىن ئازاد قىلغاندىن كېيىن ھەمەن ئۇنىڭكى قولىدا ھېچقانداق بىر نەرسە بولمايدۇ. بولمىغاندىن كېيىن ئۇ پۈتۈن قۇللۇق دەۋرىنىڭكى ئۆزىدە قۇل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە پۈتۈن مال-مۈلكىنىڭ ھەممىسى خوجىسى بولىدىغان گەپ. خوجىسى بولغاندىن كېيىن ئازاد قىلغاندىن كېيىن ھېچقانداق بىر نەرسە يوق، مىسكىن بولۇپ قالىدۇ. غېرىب مىسكىن بولۇپ قالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى قېتىم كەلگەن ۋاقتىدا ئۆزىنىڭ ئائىلىسىگە نېمە قىلىپ بېرىپ، ئاشۇ كىشىلەرگە نېمە قىلدى؟ بېرىتتى پەيئىنى دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇنداق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلتۈردى بىر زەبيەنى. بىر قاچىنىكى، ئۇ قاچىدا باردۇر، نېمە بار؟ خەرەز بار. يەنى گۇلاپ، يەنى بوينىغا ئاسىدىغان، مۇنداق بىر گۇلاپ بار، بىر قاچىنى كەلتۈردى دەيدۇ. بۆلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى، مانا ھۆر ئايال ۋە دېدەكلەرگە نېمە قىلىپ بەردى؟ بۆلۈپ چۇپ بەردى. دېدى ئائىشە، بېرىتتى مېنىڭ ئاتاممۇ، يەنى ئەبۇ بەكرىمۇ تەقسىم قىلىپ بەردى ھۆر ۋە قۇل ئۈچۈن ئاشۇ پەيئىنى. يەنى ئۇرۇش، چۈنكى ئۇرۇش ۋاقتى ئۆزىدە ئالغان نەرسىنىڭ ئۆزى ئاشۇ چىققان مۇجاھىد كىشىلەرنىڭكى ئەسكەرنىڭكى ھەققى. ئۇنى شۇ يەردىكى كىشىلەرگە تەقسىم قىلىپ بېرىدىغان گەپ. ما پەيئىنىڭ ئۆزى ئۇرۇش قىلماي ئۆز ئىختىيارى بىلەن كەلگەن بۇ نەرسە بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا يەردە قېلىپ قالغان ئۆزىنىڭ ئائىلىسىگە ئاشۇنداق قىلىپ بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئېشىپ قالغانىنى ئاندىن كېيىن ئاشۇ غېرىب مىسكىنلەرگە نېمە قىلغان گەپ، مەيلى قۇل بولسۇن، مەيلى ئازاد بولسۇن، ھەممىسىگە. يەنى ئائىشەنىڭ دېگىنىمۇ مېنىڭ ئاتام ئاشۇنداق قىلدى دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللاھى ئەلەيھى رىۋايەت قىلدى. يەنى مالىك ئىبن ئەۋس ئىبن ھەدەسان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ مالىك. مانا زىكىر قىلدى، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر كۈنى پەيئىنى زىكىر قىلدى. پەيئىنىڭكى گېپىنى شۇ قىلىپ قالدى. قىلىپ قېلىپ دېدىكى، ما ئەنە ئەھەققۇ بىھازەل پەي مىنكۇم. ئەمەس مەن، مەن ما پەيگە سىلەردىنمۇ بەكرەك مەنچۇ ھەققىراقچۇ ئەمەس. ۋەينا ئەمەس، ھېچقانداق بىر كىشى بىزلەردىن ھەققىراق ئەمەس، ئۇ كىشىگە ھېچقانداق بىر كىشىدىن نېمە، ھېچقانداق بىر كىشى ھەققىراق ئەمەس. لېكىن بىز ئاللا تائالانىڭكى كىتابلىرىدا بولغان ئاشۇ ئورۇنلارغا ئاساسەنچۇ بولىمىز. يەنى ئاللا تائالا كىتابتا ئۆزىدە، يەنى ما ئەپائاللاھۇ مىن دېگەن ئاشۇ ئايەت بار، سۈرە ھەشرنىڭكى نېمىسىدە. مەن ئاللا ئۈچۈن، يەنى ئاللا رەسۇل، ئاللا ئۈچۈن، ئاللا رەسۇلى ئۈچۈن غېرىب مىسكىن تۇغقانلار دەپ ئاشۇنداق دېگەن. مانا ئاشۇ كىتابقا ئاساسەن بىز ئاشۇنداقچۇ قىلىمىز. ۋە تەقسىم قىلغان دېدى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەقسىمىگە ئاساسەن نېمە قىلىدۇ؟ بولىدۇ. دەپ ئاندىن كېيىن نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇندىن كېيىن ئەر كىشى. ئەر كىشىنىڭكى قەدىمى، ئىكەنلىكى دەيدۇ. يەنى ئىسلام دىنىغا كىم بۇرۇن ئىسلام دىنىغا كىرگەن، ئىسلام دىنىغا كىم كىرگەن بولسا، ئۇنىڭغا قارىتا پەيئى ئېلىنغان مالنىڭكى ئۆزىنى ئۇنىڭغا سەل جىقراق بېرىمىز. ئۇنىڭدىن كېيىنكى تەدرىجىي مۇشۇنداق ئوقۇپ تۇرۇپ، مۇشۇ ھەر ئادەمنىڭكى ئاشۇ ئىلگىرى بۇرۇن مۇسۇلمان بولغان، كېيىن مۇسۇلمان بولغان دېگەن ئادەمگە قاراپ مۇشۇنداق چوق قىلىمىز. ئۇ ئەر كىشى، ئەر كىشىنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ بالاسى. يەنى ئۇنىڭغا سىنالغان ئاشۇ بالا-ۋاقىلىرى، مانا قانچىلىك بار، ئۇ بالا-ۋاقىسى بولسا، مەسىلەن، يەيدىغان نەرسە بارمۇ يوقمۇ، بۇنى قاراپ بولىدۇ. ۋە يەنە ئەر كىشىنىڭكى ئۆزى، ئەر كىشىنىڭكى بالا-ۋاقىسى. ئەمدى بۇ يەردە بالا دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ بالا دەپتۇ. بۇمۇ شۇ ياكى ئەر كىشىنىڭكى سىناش. ئەر كىشىنىڭكى سىناشنىڭكى ئۆزىگە دېگەن، ئەر كىشىنىڭكى سىناش، يەنى باتۇرلۇق. يەنى ئۇ ئادەم، يەنى باتۇرلۇق قاراپ بىر ئادەمگە سەل بەك باتۇر، بەك ئۇرۇش قىلىدىغان، كۈچلۈك ئادەمگە سەل ئۇنىڭ جىقراق بېرىدىغان گەپ. ئۇنىڭكى سەل تۆۋەنگە، ئۇنىڭدىن تۆۋەنرەكنى بېرىدىغان گەپ. ئەمدى ئەر كىشى، ئەر كىشىنىڭكى ئايالى، ئائىلىسى. ئائىلىسى بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئائىلىسى، مەسىلەن، ئىككى بالىسى بولسا يا بىر بالىسى، ئۇنىڭغا قارىتا، بەش-ئالتە بالىسى بولسا، ئۇنىڭغا قارىتا بېرىمىز. ۋە ئەر كىشى، ئەر كىشىنىڭكى ھاجىتى. ئەمدى ئەر كىشىنىڭكى ھاجىتى نېمە؟ مەسىلەن، توي قىلمىغانلار بولسا، ئۇنىڭكى ئۆي ئېلىش، توي قىلىشقا، مەسىلەن، مېھرى بۇنداق نەرسە بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن مۇشتاقچۇ بېرىمىز. مانا مۇشۇ ئاللانىڭ كىتابى مۇشتاق بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەقسىماتى مۇشتاق بولغان. ئانداق مۇشتاقچۇ تەقسىم قىلىمىز دەپ، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، بۇ ئىسلامىي دۆلەت ئەسلى مەۋجۇت بولغان بولسا، مانا مۇشۇ شەكىلدە ئىدارە قىلىپ، مانا مۇشۇ شەكىلدە كىشىلەرگە تەقسىم قىلىدىغان گەپ. ئەمدى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن دەۋرىدىن تارتىپ، خۇلىپا راشىدنىڭكى مانا مۇشۇ زامانلىرىدا ئەسلى مۇشۇنداقچۇ تەقسىم قىلغان. تەقسىم قىلىنغاندىكى شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى كىشىلەرنىڭكى بېيىپ كېتىشى پەۋقۇلئاددە باي بولۇپ، ئۇلار مانا زاكاتنى بېرەي دېسە ئالىدىغان يەر يوق، مۇشۇنداق ھالەتكە شۇ كەلگەن. يەنە مالىكتىن رىۋايەت قىلىنىدۇ. مالىك ئىبنى ئەۋس ھەدىساندىن. شۇن دېدى ئۇ مالىك، ئوقۇدى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، «إنما الصدقات للفقراء والمساكين» دېگەن ئايەتنى ئوقۇپ، «عليم حكيم» دېگەن ئايەتكىچە يەتتى. يېتىپ دېدى شۇ ئۆمەر، «هذه لهؤلاء». مانا ما زاكات، مانا سەدىقە، ما زاكات، مانا مۇشۇ يەردىكى سەككىز تۈرلۈك ئىنسانلار ئۈچۈندۇر، دەپ ئاندىن كېيىن ئوقۇدى. «واعلموا أنما غنمتم من شيء فأن لله خمسه وللرسول» دەپ بۇ ئايەت ئوقۇپ، ھەتتاكى يەتتى، «وابن السبيل» دەپ يېتىپ، ئاندىن كېيىن دېدى، مانا ماۋۇ بۇلار ئۈچۈن. يەنى مۇشۇنداق ئولجا ئېلىنغان، ئۇرۇشتىن ئولجا ئېلىنغان نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ مانا ئاللا ئۈچۈن، ئاللانىڭ رەسۇلى ئۈچۈن بەشتىن بىرى بولىدۇ. ئۇنىڭكى قالغاننى ئاندىن كېيىن ئەسكەرلەرگە بولىدۇ، دېدى. ئاندىن كېيىن ئوقۇدى. «ما أفاء الله على رسوله من أهل القرى» دېگەن ئايەت ئوقۇپ، ھەتتاكى يەتتى، «للفقراء» دېگەن يەرگە يەتتى. ئاندىن كېيىن «والذين جاءوا من بعدهم» دېگەن ئايەتنىچۇ ئوقۇدى. ئوقۇپ بولغاندىن كېيىن دېدى، مانا بۇ ئايەت، مانا ئومۇميۈزلۈك، مانا ئىستىئاب، ئومۇميۈزلۈك بولدى بۇ ئايەت. مۇسۇلمانلارغا ھەممىسى ئۇزچۇ، ھەممىسى ئومۇميۈزلۈك بولدى. مەيلى ئۇ كەمبەغەل بولسۇن، يا نورمال ئادەم بولسۇن، مەيلى قۇل بولسۇن، مەيلى ئەر-ئايال بولسۇن، ھەممىسىگە مانا ئۆز ئىچىگە ئالغان ئومۇم بولدى بۇ پەي. بەس، ئەگەر مەن ھايات ياشاپ قالسام، جەزمەن، بەس، ئەگەر مەن ھايات ياشاپ قالسام، فليأتين الراعي وهو بسروة حمير نسيبه. بەس، ئەگەر مەن ھايات ياشاپ قالسام، جەزمەن كېلىدۇ بىر پاتىۋاققۇچىكى، پاتىۋاققۇچى. سەرۋى ھىميەر دېگەن يەردە ئىدى. سەرۋى ھىميەر دېگەن مۇشۇ ئىراقنىڭكى ئاشۇ ھىمرە، ھىميەر پادىشاھلىقى دەيدۇ، ئەنە شۇ ئىراقنىڭكى ئاشۇ يەردە بولغان. مانا ئاشۇ سەرۋى ھىميەر دېگەن ئاشۇ جاينىڭ ئىسمى. سەرۋى ھىميەر دېگەن ئاشۇ يەردە شۇنداق يىراق جايدا تۇرغان بىر نېمىگە كېلىدۇ، بىر پاتىۋاققا ئادەمگە كېلىدۇ. شۇ ئادەمنىڭكى نېسىۋى مۇشۇ پەي ئىدى. مانا مۇشۇ يەردىن بىز ئاشۇ ئىسلامىي ھۇدۇدنىڭكى ئىچىدە تۇرغان، ئاش يىراق يەردىكى بىر پادىشاھ ئاشۇ يەردە بولسىمۇ، بىز بۇ يەرگە بىر پەيئى شەكىلدە مال كەلگەن بولسا، مانا ئاشۇنىڭ ھەققى بولىدۇ، ھەتتا ئاشۇ يەردە تۇرسىمۇ جايىدا، بىز ئاشۇ يەرگە نېمە قىلىپ بېرىمىز؟ ئەۋەتىپ بېرىمەن. بۇنىڭدىن كېيىنكى ھاياتىم، ھايات قالسام مۇشۇنداقچۇ قىلىمەن، دېدى. مانا تەر ئاقمايدۇ. مانا بۇ ئۆزىنىڭكى نېسىبىنى ئېلىشتا ئۇنىڭكى پېشانىسى تەر ئاقتۇرمايدۇ. مەن ئۇ يەردە، ۋاي، مەدىنەمگە مۇشۇنداق پەي كېپتۇ، مېنىڭ نېسىبىمنى ئايرىپتۇ، مەن يۈگۈرۈپ بېرىپ ئېلىپ كېلەي دەپ جاپا تارتىپ قالغان ئىش بولماستىن، مەن شۇنداق قىلىمەنكى، بۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئاشۇ يىراقتىكى، ئەڭ چەتتىكى ئىسلامىي ھۇدۇدنىڭكى دۆلەتنىڭ ئىچىدىكى ھەر بىر پۇقراغا مەن مالنى ئاشۇ يەرگە ئۆز جايى تۇرغان يەرگە يەتكۈزۈپ بېرىمەن. بۇ ئاشتاق بىر مال، يەنى پەيچۇ كېلىپ قالسا دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. مانا بۇ ئىسى ئىمام مۇھيى سۈننە، شەرھى سۈننىدە نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. مانا ئەمەلىيەتتە شۇنداق بولغانلىقى ئۈچۈن شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئادالەت، يەنى ئەدىل. ئۆمەر رەزىياللاھۇ ئادالىتى دەيدىغان ھېچقانداق بىر ئادەم ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ ئۈستىدە گەپ قىلالمايدۇ. يەنە مالىك ئىبن ئەۋس رىۋايەت قىلدى، دېدى، ئۇ مالىك. بىرتى بىر نېمەسىنىڭكى ئىچىدىكى ھۆججەت كەلتۈردى، ئۇ نەرسە ئۆمەر. ئۆمەر ھۆججەت كەلتۈرگەن نەرسىنىڭ ئىچىدە بولغان شۇكى جەزمەن دېدى ئۆمەر. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن ئۈچ دانە ساپ نەرسە بولغان. ساپايا دېگەن سەپىيەنىڭكى، سەپىيەتۇنىڭكى جەمئىسى ئۈچ دانە خاس نەرسىچۇ بولغان. بىرىنچىسى بەنۇ نەزىر. مانا بەنۇ نەزىر دېگەن شۇ نەزىر قەبىلىسىدىكى يەھۇدىيلارنىڭكى مال-مۈلكى. مانا ئېلىنغان ئولجا. يەنە بىرسى خەيبەر. خەيبەردىن ئېلىنغان ئولجا، يەنى پەيئى دەيمىز. يەنە بىرسى پەدەك. پەدەك دەيدۇ. يەنى پەدەك دېگەن شۇنىڭكى زېمىنلىرى. يەنى پەدەك. مانا مۇشۇنىڭكى زېمىنلىرى مانا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچۇ خاسچۇ بولغان. بۇ ئۆزىنىڭ خاس مۈلكىيىتى. ئەمما بەنۇ نەزىر، مانا، پەس بولغان بۇ بەنۇ نەزىر، مانا بۇ ھۇبۇس، يەنى توختىتىلغان بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىگە، نائىبلىرىغا. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئېھتىياجلىرىغا، مانا قانداق ئۆزىنىڭ شەخسىي ياكى باشقا ئاشۇنداق ئېھتىياجلىرىغا ھەممىسى توختىتىلغان. ۋە ئەمما پۇدۇك كەلسەك، پۇدۇكنىڭكى ئۆزى بولغان، يەنى پەدەك دەيدۇ، زېمىن. زېمىننىڭكى ئۆزى بولغان، مانا ئۇ نېمە، ئەبنائى سەبىل. مانا مۇساپىرلارغا بولغان، يولۇچىلارغىچۇ توختىتىلغان. ئەمما خەيبەرگە كەلسەك، مانا بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچ قىسىمغىچۇ بۆلگەن. ئۈچ قىسىمغا بۆلگەن. ئىككىنچى قىسمىنى مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىغا، ئۈچ قىسىم قىلىپ، ئىككىنى مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىغا قىلغان، بىر پارچىسىنى ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى نەپىقىسى قىلغان. ئانداق بىر مەسىلە ئېشىپ قالدى، ئۇ ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى نەپىقىسى ئېشىپ قالغان بولسا، مانا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى، مانا مۇھاجىرلارنىڭ كەمبەغەللىرىنىڭ ئوتتۇرىسىغا قىلغان. مۇھاجىر، يەنى مەككىدىن مەدىنەگە كەلگەن، ھىجرەت قىلىپ كەلگەن كىشىلەرگىچۇ قىلىپ بەرگەنتى، دېدى، دەيدۇ ئەمدى. مانا ئۈچىنچى پەسىل. مۇغىرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى مۇغىرە، جەزمەن ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز جۇغلىدى بۇ زات بەنى مەرۋاننى، يەنى مەرۋاننىڭكى بالىلىرىنى، مەرۋان ھەكەمنىڭكى بالىلىرىنى، ئۇ بىر زاماندىكى ئىستىخلاپ قىلىندى، ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنى. ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز شۇڭا بۇنىڭكى، بۇ زاتنىڭكى ئادالىتىمۇ شۇڭا بەشىنچى خەلىپە، خامىسى خۇلەپا راشىدىن دەپ ئاتىلىدۇ. مانا شۇ خەلىپە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بەنى مەرۋان، مەرۋاننىڭ ھەكەمنىڭكى بالىلىرىنى قىچىپ دېدىكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر پەدەك بولغان، بىر زېمىنچۇ بولغان. بەس بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنپاق قىلدى بۇ زېمىندىن. بۇ زېمىننىڭكى ئۆزى چىققان مەھسۇلاتنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئائىلىسى ئېشىپ قالغان، كىشىلەر ئېشىپ قالغان بولسا، غېرىب مىسكىنلەرگە مۇشۇنداق ئىنپاق قىلدى. ۋە يانىتى، مانا بۇ زېمىندىن چىققان نەرسىنىڭكى ئۆزى، مانا بەنى ھاشىمنىڭ كىچىك بالىلىرىغىمۇ يانىتى. يەنى بەنى ھاشىمنىڭكى چىققان ئۆزىنىڭ جەمەت چىققان كىچىك بالىلارغا مۇشۇنداق، نېمىچۇ بەردى. ۋە مانا ئۆلەپ قويدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ زېمىندىن چىققان نەرسىدىن ئۇلارنىڭكى تۇل قىز ئوغۇللىرىنى مانا ئۆلەپچۇ قويدى. ۋە جەزمەن پاتىمە سورىدى، پاتىمە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شۇكى قىلغاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ پاتىمەگە، يەنى ئۇ ماڭا بىر نېسىپ قىلىپ بەرسىلە دەپ شۇنداق قىلغان ۋاقتىدا ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن پەس بولغان ئىدى بۇ ئىش، پەيغەمبەر شۇنداق بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا. مۇشۇنداق شۇ بولغان. ھەتتاكى ئۆتتى بۇ ئىش ئۆز يولى بويىچە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقتى مۇشۇنداق شۇ ئۆتكەن. پەس ئۇ ۋاقىتتاكى مانا ۋالىي بولۇۋىدى، ئىگە قىلىنىۋىدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى، مانا خەلىپە قىلىپ ۋەلى قىلىنىۋىدى. مانا ئەمەل قىلدى شۇ ئەبۇ بەكرى شۇ مالدا. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھاياتىدا نېمە قىلغان بولسا، شۇ بويىچە ئەمەل قىلدى. ھەتتاكى ماڭدى ئەبۇ بەكرى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يولىچە ماڭدى. ئوخشاش ماڭدى. ئۇ ۋاقىتتاكى ئۆمەر خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ۋەلى قىلىپ، ئاشۇ خەلىپە قىلىنىۋىدى. مانا ئەمەل قىلدى. ئۆمەر شۇ مالدا، مانا شۇ مالدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبۇ بەكرى قانداق ئەمەل قىلغان بولسا، ئەمەل قىلغان نەرسىگە ئوخشىشىنى مانا شۇ ئەمەل قىلىپچۇ، ئىشلەپچۇ قىلىپ ماڭدى. ھەتتاكى شۇنىڭكى يولىدا ئاندىكى شۇ پېتىمچۇ ماڭدى. ئاندىن كېيىن، مەرۋاننىڭ زامانى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۆلدى، كېسىپ بەردى بۇ زېمىن مەرۋان. خەق كېسىۋېتىپتۇ ئەمدى. ئەمدى كېسىپ ئۇ زېمىننىڭكى ئۆزى، خەيبەرنىڭكى يا باشقا زېمىنلارنىڭكى ئۆزى، بۇ پادىشاھ بولغاندىن كېيىن شۇ ئۇنىڭغا بۇنىڭغا بۆلۈپ، ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭ خاس نېمىلىرى ئىكەن، ئاشتاق نېمە ئالىدىغان. مانا ئاشتاقچۇ قېتىپتىكەن. قىلىۋاتقاندىن كېيىن مۇشتاق كېسىۋاتتى. ئاندىن كېيىن ئۆرۈلدى بۇ زېمىن ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز رەھمەتۇللا ئەلەيھ ئۆرۈلدى. شۇ يەرگە شۇ كەلدى. كۆردۈم مەن دەيدۇ. يەنى ماڭا ئۆرۈلدى دېمەي، ئابدۇلئەزىزگە ئۆرۈلدى، مەن پادىشاھ بولغاندىن مەن ئىگە قىلىمەن دېگەن گەپ. ئاندىن كۆردۈم مەن بىر ئىشنىكى. توستى ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام پاتىمىدىن توسقان بىر ئىش باركى، نېمە دېگەن؟ لەيسە لى بىھەققىن. پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن توسقان بىر ئىشنى مەن نېمە قىلدىم؟ ئۇنى كۆردۈم. ئۇنى كۆرۈپ، مانا، لەيسە لى بىھەققىن. بۇنى كۆردۈم. كۆرۈپ، مەن ئۈچۈن ھېچقانداق بىر ھەق يوق. مەن ئۇنىڭدىن، مەن ئۇ سىلى ئالغان زېمىننىڭ ئۆزى مەن بىر نەرسە ئالمايمەن. ۋە جەزمەن مەن گۇۋاھلىق قىلىمەن، سىلى شۇندىكى جەزمەن قايتۇرىمەن بۇ زېمىننىڭ ئۆزىنى. ئاندا بىر ھالەتكە بولغان ئىدى ئۇ زېمىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانى، ئەبۇ بەكرى ئۆمەرنىڭكى زامانى قانداق بولغان بولسا، مەن بۇ شۇ زېمىننىڭكى ئۆزىنى مەن شۇ ھالەتكە ئەكىلىمەن. شۇ ھالەتكە ئەكىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ۋاپات بولغان بالا ۋاقىلىرى، مانا بەنى ھاشىمنىڭكى، بەنى ئابباسنىڭكى، مانا مۇشۇنىڭكى بالىلىرىغا بېرىمەن. ئۇنىڭدىن ئېشىپ قالغان بولسا، غەرىب، مىسكىن، مۇھاجىرلارنىڭ بالا ۋاقىلىرى قايسى مۇشۇنداق بولغان بولسا، مەسىلەن، ئۆلەيدىغان، توي قىلىدىغان مۇشۇنداق نەرسە بولسا، مەن بۇ يەردە ئىشلىتىمەن، دەپ مۇشۇنداق قىلىپ، ئېلىپ، مۇشۇنداق مۇشۇ بويىچە قىلغانتى دەيدۇ. ئەمدى ئۆمەر ئىبنى ئابدۇلئەزىز رەھمەتۇللا ئەلەيھنىڭكى زامانى كەلگۈچىلىك، مۇشۇ بولۇپمۇ ئۇمەۋىيە خەلىپىنىڭكى ئاشۇ باش دەۋرىنىڭ ئۆزىدە ناھايىتى جىق قالايمىقان ئىش بولۇپ كېتىپتىكەن. قالايمىقان ئىش بولۇپ كېتىپ، ئاشۇ زۇلۇم ناھايىتى جىق ئەۋج ئېلىپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆمەر ئابدۇلئەزىز رەھمەتۇللا ئەلەيھ كەلگەن ۋاقتىمىزدا شۇ چاغدا پۈتۈن كىشىلەرنى ھەممىنى يىغىپ ئەكېلىپ، ئاشۇ ئېلىۋالغان زېمىننى ئۆز جايىغا قايتۇرۇپ، ئاشۇنداق بىر ئادالەت، ئاشۇنداق بىر شەكىلدە شەكىللىنىپتىكەن. شۇڭا ئۆمەر ئىبنى ئابدۇلئەزىز رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ئۆزىنى مانا بۇ بەشىنچى خەلىپە دەپ ئاتايدۇ ئەمدى. ئادالەت. چۈنكى ئىسلامنىڭكى ئەسلى ئادالەت. ئىسلام نېمە دىن ئۇ؟ ئادالەت دىنى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.